کوئی پنجاب وچ سے، کوئی مسلمان سے، کہیں سے۔ ہر جا تے امداداں ویندیاں پر ہر جا تے کوئی پچھدا پیسے، کوئی نہیں پچھدا۔ مہربانی کرو، ووٹ گھن ڳیو۔ اساں آہدے پیوں سر اڳلے ووٹ گھنݨ آندے ہن، اساں انہیں توں نہ کرو۔ نہ، لغاری کوں اپیل کریندے پیوں، سارے سردار ہن، جیڑھے بݨ ڳئے انہیں کوں اپیل کریندے پیوں۔ کئی تمبو ݙتے ونڄن، کئی کھاݨا ݙتا ونڄے، اے اساݙے تباہ تھی ڳئے، بالکل ایئں ٻاہروں ٻیٹھے پئے میں۔ ہے نا، سارے دے سارے علاقہ ڈھہ ڳئے، اے گھرے کھڑن کوٹھے، اساں ٻاہروں ٻیٹھوں تھئے۔ کئی۔ السلام علیکم دوستو، میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن تے اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ جیویں کہ پاکستان دے وچ سارے، خاص کر جنوبی پنجاب، ضلع ڈیرہ غازی خان تے راجن پور بلوچستان دے وچ کافی تعداد دے وچ سیلاب آ چکے تے کافی نقصانات تھئن، لیکن ساݙا علاقہ چوٹی بالا، یونین کونسل چوٹی بالا، تحصیل کوٹ چھٹہ the area ہے۔ اتھاں کچے مکانیں دی زیادہ تر جیڑھے مکان ہن، اتھاں کچے مکان ہن۔ او ایں ٹائم 80% ڈھہہ چکن، 20% جیڑھے ہن او وی ڈھاہݨ آلے ہن۔ لوک مٹھاوݨی وی زور جاں ویندا پن۔ ایں ٹائم انتظامیہ the through نہ کوئی بندہ آئے، نہ کوئی سیاسی بندہ آئے، نہ کوئی سردار آئن تے نہ کوئی ٻیا آئے۔ واحد علاقہ چوٹی بالا ہے، اڄݨ تک کوئی سیلاب دا، کوئی سیاسی لوگ، کوئی انتظامیہ، ڈی سی صاحب، اے سی صاحب، اڄݨ تک وزٹ ننہیں کیتا۔ تے لہذا انتظامیہ کنے وی گزارش ہے، سرداریں کنے وی گزارش ہے، سیاسی لوگیں کنے وی گزارش ہے کہ آؤ ہک دفعہ چوٹی بالا دا وزٹ کرو۔ لوگیں کنے خیمے کینی، راشن کینی، کھاوݨ پیوݨ دا کجھ کینی، ٻہوں تنگ ہن۔ السلام علیکم۔ ایں ٹائم جیڑھا تاں اساں اپݨے سرداریں لغاریاں کوں سلام کریندے پیوں۔ جیڑھے جیڑھے سارے سردار ہن، اساں اماں ابا سمجھدے انہاں کوں۔ اوندے بعد اے سنگان طوفان ہی ݙیہدے پئے ہن، اے سارے لوگ ݙیہدے پئن اور مسافر لوگ پہلے کلپ ہک غفار خان بیٹھے، او کلپ وی ݙیکھسن۔ اوندے بعد لوگ پریشان ہن، اتھاں نہ رہائش دی جا ہے مسافریں دی، نہ کھاوݨ دی جا ہے، نہ پیوݨ دی۔ اساں لوگ وی پریشان ہوں، سارے چھتوں جہیں رہ ڳن۔ باقی سرتاج بی بی کوں اساں ریکویسٹ کریندے پیوں، سارے علاقے دے وچ کوئی امداد کر سڳدی ہے تو وی کرے، لغاری وی کرن۔ باقی اساں بڑے پریشان ہوں، اللہ کولے امان ٻیٹھے منگدوں، ہر لوگ امان پیا منگدے، اسیں امان منگدے پیوں۔ باقی اساں رزق روزی جیڑھا تاں اللہ ݙیندے، باقی ساری جیڑھا تاں کجھ امداد کیتی ونڄے۔ راشن پاݨی دی چوٹی بالا کلے کلے بھر کے نہ ہے اور ندی دے اتے اساں کھڑوں۔ غفار بغلانی the channel مشہور چلدا رہ ڳئے، ہݨ وی ہے پیا۔ او سارے ایں ٹائم نال ہے اور او بندہ سے کلے بھر کے آہدا پیا تساں الواؤ۔ السلام۔ جی ناظرین، السلام علیکم۔ میں ایں ٹائم چوٹی بالا شہر دے نال موجود ہاں۔ جیویں کہ تساں ݙیہدے پیو، سیلاب آئے، کافی تعداد دے وچ نقصان تھئن۔ مٹھاوݨ ندی یا ٻیاں جیڑھاں رود کھوئی دا پاݨی اندے، او ہیں چوٹی بالا کنے گزر کنیں چوٹی زرین آلے پاسے ویندے۔ پہلا جیڑھا نقصان کریندے، او چوٹی بالا دے وچ کریندے۔ تے میں اتھاں قادر بخش مرحوم دے گھر کھڑا، انہیں دے کوئی ترے چار کمرے ہن، سارے ایں ٹائم ڈھہہ چکن۔ کوئی ٻاہݨ دا نظام وی کائنی، سر لکاوݨ دی جا وی کائنی۔ سارے کمرے، تہاکوں کمرے ݙکھلیندے سے۔ اے گھر دی صورت حال ہے۔ تے کوئی ایں ٹائم تک 3 مہینے ڈھائی تھیندے پئن، مسلسل بارشاں ہن، سیلاب ہن، کوئی انتظامیہ کائنی آئی، کوئی ادارے کائنی آئے، نہ کوئی سیاسی لوگ ہن تعاون واسطے۔ اتھاں جیڑھا ہے کافی تعداد دے وچ لوگ پریشان ہن، کوئی اتھاں خیمے دا بندوبست کیتا ونڄے، تھی سڳدے راشن دا بندوبست کیتا ونڄے۔ لوگ زندگی دی کشمکش دے وچ ہن اور چوٹی بالا دی جیڑھی وی آبادی ہے، او سارے کچے مکان ہن۔ کچے مکانیں کوں تلو والا پاݨی نقصان ݙیوے نہ ݙیوے، جیڑھی مسلسل طوفانی بارش کھڑی ہے، ہفتے کنے متواتر رکدی کائنی پئی، او ایہو جہیں کمرے نال کجھ نہیں بچا سڳدی۔ تہاکوں میں ݙکھال ݙیواں، ݙیکھو، اے آباد گھر ہن، ہیندے وچ لوگ زندگیاں گزریندے پئن۔ اللہ تعالیٰ دا شکر ہے کہ ایندے تلے آئے کائنی، ٻاہروں نکل آئن۔ اے ݙیکھ گھنو، 4-4 فٹ کمرے دے اندر پاݨی کھڑے پیا، 4-4 فٹ۔ اے ݙو آ ݙکھال۔ اے ݙیکھ گھنو تساں، اے رہائش دا کمرہ ہے، لیکن اللہ پاک معاف کرے، اے ساریاں کھاوݨ دیاں، اتھاں زندگی گزارݨ دیاں چیزاں وی ہن۔ میں وی ہݨ اتھاں کھڑا تھیا تے او ݙر ݙر کنے کھڑا کہ متاں اے ڈھٹھا نہ آوے۔ بقایا جتنا دوست ݙیہدے پئن، ویڈیو کوں ضرور شیئر کریسو، اور میں چوٹی بالا دے لوگیں کنے وی گزارش کریساں، جیڑھے ارباں کروڑاں کھرباں پتی ہن، مٹھی نہ گھٹو، جیڑھے علاقے والے لوگ ہن، نال نال غریب، انہیں دی ضرور مدد کرو، انہیں دی سپورٹ کرو۔ اور انتظامیہ کنے وی گزارش ہے، سیاسی لوگیں کنے وی گزارش ہے، مہربانی کرو، تساں ہک دفعہ چوٹی بالا دا اتھاں آ کے لوگیں کوں ݙیکھو کہ اے لوگ کیویں زندگی گزریندے پئن، کیا انہیں دی صورت حال ہے۔ اے ݙیکھ گھنو، اے رہائش والا کمرہ ہے تہاݙے سامݨے وے۔ اڄاں تک کوئی انتظامیہ، کوئی سیاسی بندے، نہ کوئی حکومت دے تھرو ہن۔ لہذا اساں انتظامیہ کنے گزارش کریسوں کہ ہک اتھائیں سروے والی ٹیم پٹھو، چلو سروے بعد تھیسی ودی، راشن دا تے خیمے دا جتنا تھی سڳے جلدی بندوبست کرو۔ لوگ شودے ݙاڈھے تنگ ہن، زندگی دی کشمکش دے وچ ہن، کھلے آسمان تلے ٻالیں سمیت اپݨا ٻیٹھن تھئے۔ اے کچے مکان ہن، ٻہوں ہی خطرہ ہے۔ تے ایویں بلکہ پوری ساری چوٹی بالا دے وچ جتنا موضع وی ہن، جتنا لوگ وی ہن، ٻہوں ݙاڈھے سارے پریشان ہن۔ اڄ اتھائیں لوگ دیہاتیں آلے شاپر گھنݨ آئے ودے ہن۔ میں ݙٹھے کہ شاپر دے وچوں وی لوگ ناجائز منافع چیندے پئے ہن، انہیں دی مجبوری کنے فائدہ چیندے پئے ہن۔ لیکن ایں نہیں کرݨا چاہیدا۔ ایں وقت دے وچ ہتھوں ساکوں سپورٹ کرݨی چاہیدی ہے، ݙوجھے لوگوں دا تعاون کرݨا چاہیدا ہے۔ اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے۔ خاص کر میں غیر ملک والے دوستیں کنے گزارش کریساں، دبئی، سعودی، عمان، قطر، اوور آل کنٹری جتنا وی ٻیٹھن تھئے کہ تساں ہک اپݨی نظام بݨاؤ، ہک ترتیب بݨاؤ۔ پاکستان دے وچ جتنا وی غریب لوگ ہن، فلڈ دی زد دے وچ ہن اور جنہیں دے جانی مالی نقصان تھی ڳئن، انہیں دی مدد کرو، انہیں دی سپورٹ کرو۔ شکریہ۔ ایویں مختلف جہیں دا چکر وی لیندا وداں تے ݙیہدے وی ودے سے لوکیں دے مکانات تے لوکیں دے نقصانات۔ تے اللہ پاک کرم کرے، اللہ پاک معاف کرے۔ میں اتھیں کھڑا چا اقبال خان دی جاہ دے اُتے، بغلانی ہے وستی، شہر دے نال اسی وستی یاریانی، ایندا گھر بالکل مکمل ایں ٹائم ڈھہہ چکے، ختم تھی چکے۔ ݙیہدے پئے سو اے کھٹڑے دی چھپری تے سلھیں دے ݙکریں دے تلے اپݨی زندگی بسر کریندے پئن۔ او ݙو چار ٻکریاں وی ہن، او وی اتھائیں ٻیٹھن تھیاں۔ تے اے سارا ماحول ݙیکھو، اتوں ہݨ ولا مسلسل ہفتے کنے بارش، طوفانی بارش شروع ہے، لیکن انتظامیہ کنے ولا ولا کریندے کھڑوں گزارش ہے کہ اللہ واسطے ہک دفعہ چوٹی بالا دا وزٹ کرو، اتھاں لوگیں کوں خیمے ݙیو، کوئی راشن ݙیو، کجھ کرو، کجھ دھیان کرو۔ تساں کیا آکھݨ چاہندو؟ ادا ساکوں کئی سلھیں ݙتیاں ونڄن، کئی اے تمبو ݙتے ونڄن، کئی کھاݨا ݙتا ونڄے، اے اساݙے تباہ تھی ڳئی ہے، بالکل ایئں ٻاہروں ٻیٹھے پئے میں، ہے نا؟ سارے دے سارے علاقہ ڈھہ ڳئے، اے گھرے کھڑن کوٹھے، اساں ٻاہروں ٻیٹھوں تھئے۔ کئی ناظرین، تساں ݙیہدے پئے سو، اے گھر ہے، بالکل چاؤ دیواری ہے۔ یار، توں موٹے دماغ دے، میں الیندا، توں ولا اوݙے ونڄ پڑے۔ ویسے وی ویڈیو بݨا گھنݨی ہے۔ ہاں۔ اے تاں 15، 20 دیوار تھی ڳئی ساری۔ ہݨ بجلی وݙی نہیں لڳݨی۔ جائزہ پچھن، ٹیم بھیجے، ڈی سی صاحب اپݨی ٹیم بھیجے، اے سی صاحب اتھاں ٹیم بھیجے، ݙیکھے، لوکاں دا جائزہ چاوے۔ اساں ایں ویلے ندی دی سلیٹ اچ، ساݙے گھر مکان ڈھہ ڳئے۔